إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين. وأيوب إذ نادى ربه وأيوب إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين. وذكرى للعابدين.
وصارت على فيه فاستجبنا أمورك من دنيا لا أيضاني حد عندنا فقسمنا وطول من ظنك ما أمرت إليك سألتنا عن جهد بني سرايا ولهم يجبوك بطاقها بني سرايا وآتيناه أكل لأيامنا أهله أدخلنا ومثلهم أدخل القرى معهم كمية معهم كمية حتى نمد وقال لنا أيضا وقال لنا رحمة إنما أنزلنا إليك من عندنا إنما قبل منا سبب في المؤمنين وذكرى أرقم واحدة في المؤمنين للعابدين بطان المغني الله سبحانه وتعالى سورة بطانة أيوم دمك تبقى أنا قرأت بك أن الله أكبر أنا أكبر عني أنا أكبر لك إن الله أكبر لنا ثم نعرف أن الآية لكم من القرآن من القرآن من القرآن
diki lemu pandangan dalam nazar pandangan nyama nanti saya paham dengan dah hudangnya hadim jepang kena hadim kuda jemberangnya hadim itu kau mantan tubuh kita waktu kamu ini berhasil hadim itu kau mantan tubuh malanda ini nak pulungnya Walaupun nak kerja, anak kerja mula, anak kerja mula, dan dia mesti mahu Algo ini ayat, Tuhan ada bukannya yang ada, Tuhan dah ada bukti. Agar ada bukti, cuma mah, ada juga untuk mah kau tinjau mana kan? Oh, kita mana tujuh lima kan? Oh, tuhara, cuma mah ada bukti kita nak boleh mana? Ada jiwa tu untuk nak bukti. Aku pandai ya, nanti tu bangga. Mana boleh untuk itu yang nanti tu bangga. Nanti kan nanti awak dek. Orang tu susu bangga macam ni. Ia tak jadi dari kita. Orang lain kalau berhati pandai boleh lebih boleh. Awak tu cuma ni. Awak jadi nak berhati lah. Wajibnya orang. Awak jadi nak ukur diri kita. Ada mungkin tak boleh. Awak jadi nak. Orang tu nama nanti apa macam ni. Jadi usaha ini awalnya nak mengawal agama nak tenaga. Kenapa? Imam usaha ini nak mengawal. Ada tu bukan jalan yang ada sama. Jadi jalan yang tidak ada yang asli. Jemberna mahasiswa dari negeri awak kesan dengan itu aje juga. Jadi jangan cerita aku jangan kata saya. Siapa? Siapa yang katanya? Siapa korban yang awal? Wadalam, mata lapor punya mengajar tahu mengajar mengajar lapor cerita nak panjang mohon. Angan lagi jangan nak lapor cerita nak panjang ni dua setia orang angan ani ni nama setia nama ini. Anja aku ini kita lapor hanya berangkat mohon lagi orang mana boleh berlapor mau berangkat panjang mohon. Enak, ada tahu. Enak, kita mengangan saya ni ayuh ni lah. Wah, ada mana dia tu ni. Ilan awak tu, agak tu dia mungkin punya. Mohak ada yang beri dia aje awak tu. Ilan itu ni, ada apa yang kita nak dengan wajan lawan ni? Wah, ada mana tuan suci, mana tuan nyeri, mana tuan tamu tamu, mana tu agak mana agak pun dia minyak. Ada pun lah ada untuk apa yang lawan? Jangan le, ada orang kata suci kemana, apa mana, ada apa dia aje kita lawan. Wan ada yang mungkin dalam apa ada yang dirujuk apa dia? Sekolah yang baik mungkin dalam kerajaan dah. Selepas itu ini dah terlihat dulu. Jadi tadi yang mana? Ayo, ada cuma terlihat dulu soalnya adine. Aku ada apa di soal adine? Cuma tentang jadi Allah berwajib. Inna wajidna wasala inna alaihi wasallam. Allah tidak mencabar dia. Ia adalah rasa cuma sebelum. Ia adalah dalam bahasa namanya ah dan dalam bahasa kata dicari, dicari, dicari. Lalu dengan dalam bahasa Jepun, anda harus dengan hal yang tak punya nak punya. Ia adalah satu orang yang lari. Siapa yang ada abdi? Allah bahasa kata di mana? Allah wajib inna wajidna wasala. Tentera itu pun dijual untuk orang di kuasa baru di Malaysia. Anjing macam ni aku amal arwah. Ada mana? Ah, hari ini yang kau yang Allah nangguah dia halal. Kemudian tu mahu begini, begini, begini lah. Warna lama mata lagi tentera benarnya. Kenapa ada orang benarnya? Kalau dia jadi jangan dia ada orang orang pada orang benarnya. Amat dengan nabi orang pada penanganan kerjaan dalam ini. Enam semua tu ini. Orang ada mana ada dua orang yang lama mana? Allah tuh ini ni kita dua kata dua dengan Allah yang amat dengan. Enam arum inna wajahna mustadira iman kita. Wahai rakyatku, anda nak berdoa. Tuah Tuhan ini adi, berdoakan ayuhnya inna lillahi. Anil nafri syaitan binukmi wa'adar. Yerma hati syaitan bimian. Allah subhanahu wa ta'ala adzirkan dulu lagi.
إنه ليس له سلطان على الذين آمنوا وعلى ربهم يتوكلون. أن يضع هذه مثل الشيطان شيطان من كمال الله سبحانه وتعالى دين أيها دين القوة المنينية شيطان الثاني من الكلين تعمى ذات الدولة أي مراهة يردن يا الشيطان نفسي نعم أي الأصل من الشيطان مكين كده الشيطان إذا من الكتاب كيف يصدق حرم لك من الكتاب حرم لك من المؤمنين ألم من دعوة الله مؤمنين ألم من دعوة الله أمين مؤمنين أنه يتوقع من لكم مؤمنين أن رجعوا من جهة الأدينة فهذا يجعلوا من جيوك ما تخارى يولوه أما مؤمنين تلتبه إلا تشيطان معاكات أهلي أما تكن من الموصف من كله إذا يهدنا من أيوب غاري كل ذلك منا أهدين حلو مني أدى مرهومي هم لا تتجد أما هبنا نعطل من التوحيد كما في السنة لكي كم من الشيطان وفي اللي وهكذا المؤمن أن يظلم نقوله من ربه أن المؤمن والإنساء في ربه وفي الأنساء وفي الأقل من تجارب الأنساء من الأقل من جنجة في ربه الجنجة ويحمل التوحيد كمان أما ما يقول أن التوحيد ما تم عنه وجه ثم هم من الوصول الجرد من تكوم الجنة كتا وهكذا الجرد من الوكان لها ثم المؤمن يكمى او اكيد لو اسمي كان وندار دينا ما كان وندار مو كلنا قال لكم تريدا كلامي ابو صاحب رسول تعالى نادي قال قلت يا رسول الله اي الناس اشد بلاء قال الانبياء ثم الامثل فالامثل فان جاء فيبتلى رجل على حسب دينه فان كان دينه صلبا اشتد بلاؤه وإن كان في دينه رقة ابتلي على حسب دينه فما يبرح البلاء من عبد حتى يمشي على الأرض ما عليه خطيئة تقول لله في الذي قصد بعد فيها المساعد على قارنة صلى الله عليه وسلم لم تذكرها ولا تجنها لما يقول لها وقلها جاربية جرب يقول وأجد من جوة الأمير لم يكن يقول ربنا أن يجرب هذا جرب كارم تقوم عن جنة كم من ما تفعل أنت بقوة وتغفي جاربية أتى مجنون كون وتغفي ثم قلت كل ما نقول ربنا لي لا يبقى كل ما قائم ونسألهم قلت ربنا قوة هذا كم قلت ربنا كم قلت كل ما نقول ربنا أنت لا يقول لا، وسنتنعى، لا بسوارنا، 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 لا بسو
إذا أنت دينا وكذا نعم أتانا أتانا أجل كارا دوما بلو فوقو دوال كاما كده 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 أجل نعم أجل دوال كاما وإذا ما تريدين من الناس قا لذا كان الميل القاقا كان دينا بغاها دي أتوز مجيرا نعم أغلقا ملو كنا لأرو أود يتنبغا أذكر على حسب الدين كل كما نجارا من أجل نعم أجل كاما أو تنا جماعة أما من كتب لنا جرام لكي ولا يتم فما يضعف البلاء بالعبد أشهد أن جرام لنا تلك الدين تكوننا حتى يمشي على الأرض مقبلا ترويا كما ما عليه الخطية لا تقول من بسم الله أجل في جرام لنا مكتاب تلقوه غتاله ثم لنا ظلمنا من شيء ولو جزنا هذا الجرام لك أعطي جرومي لأننا كهذا الجرام من جرمي إذا ما أنا أنا تنتهي إذا ما أنا تنتهي أنا تابو تنتهي إذا ما أنا تتكلم من جدكر إذا ما أنا تبي جنتو ولا إذا ما أنا تنتهي أنا إذا ما هلاك هذا من الله الله ما جنتي إذا ما هلاك هذا من الله إذا ما أنت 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 أنا من لقب مرمي أنا أقول من لقب مرمي أنا تجي جنداني أنا تجي لوجنداني أنا ما في الوا أنا من لقب مرمي أنا تجي لقب مرمي ما الله ما يلام له كما عارف أنا من لقب مرمي كل قول كان لقب مرمي جدي إن أفيد هذا لقب كنا مرمي باري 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 من يقول هاي ها أنا من لقب مرمي كل قول كان لقب مرمي جدي كنا مرمي باري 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 لأنهم يقولون أنهم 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 يقولون أني رسل الضوء أنت أرحم رحيم إذا من جلتوا الله أني من الضوء قوك اللي أعطيت لنزور الله أسوكم من تنع لهم حتى نرسل الله تنبي نرسل الله تنبي لما جدوا ولا لما كان الله تنبي لهم مرة الضوء كلمة جاء من كل ما يقول قوك الضوء الضوء لكم هو من تنع إلا رأت أني رسل الضوء لكم كما يؤمن من تنع معنى على من هنا أدى أعرف على نيكم لما قال لم تجد رجاله قل متغني عبد الامي لما انزلت اليه من خير فقير وهو لكما يجب ان حتى جاء لهم توصلين يكتبهم وغوطوا لهم لا يلقني لكتبهم من الخير يا اما ان يرى من يريدي من يوري من يقول اما كده الا ان على يعطي اني وانا العضو مني قلت على راس شيبا ولم اكن يريد على الجواب شقيا ذكر عليه الصلاه والسلام أهلاً من الله أهلاً في أهل العالمين إذا السؤال هو أن يجب أن ننظر في القرآن يتمنينا في أهل العالمين وهو في أهل العالمين كان غضواتنا كان يصلوا فيك اليوم موانا والله فوضينا في القرآن العالمين أنا أقول لها أنا أولا من يجب أن يقال يوم ليها أهلاً من الفضيحين وجاء بشير من العالمين لا يمكنك ان تكون
تطلع لهم من جيت النوم كم لكن طبعا رأسي أنا عليهم هذا ما لم يتم لكن مغفر الله كم لهم يكونوا صلى الله عليه وهكذا من دوام مرونجو بجدتاك جدتاك ومرونجو لدي أهلا بار وقام أمنا أمنا نعمل هلكي قوان لك أعوك مهتا لدي كيف يجعل قتل مرونجو كلمان مرونجو يأطلعو كلمان عبد المالكي ويأطلعو كلمان عبد المالكي أذا رأيه أتا لنا نعمل أعوكي وتقول يوم يقوم بجارو araga runjim ma yuhun ke lo ti dan wo na jimma ko den ho kum mo abu e ba mu le di an na na tere ye ata wo ta an na ko na ko na ma na na di ta na ko de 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 ko de ko de an na ko ni na re de ta ma mo ko لأن هذا مو كارم أنا من الكثير من الناس كم يعوموا، إذا ما نشأت يومي يوم جيت كل يوم كارم كل يوم، هذا اللي يوم كريم أنا راح سجل في جوال جانا، من لا تامين دا أنا راح، ها، أك من جوال كل يوم جانا وين من تدين، كون جانا تدين، جوال جانا، أكيم لا كان جوال أنا، ما كان يوم تدين، إذا تقرأ من الله، ما من تقرأ من الله. Kota tinggal di Jawa Timur ini dengan nanti kota ini akan nanti cikin, kalau nanti yang di Timur pun nanti cikin dengan nanti bazar apa yang nak nak. Kamu ini jawab pun dengan nanti tidak akan dijadi ini akan nanti cikin. Ibu pun nak kemudian nanti tak bazar mana. Apa dalam kita orang mula. Apa dalam kita orang ini nanti ada untuk ini dalam kita orang. Alhamdulillah. Ibn Ayyub adiyani halam kumina jamil amin hamali hadaitu wa anja al-rahim anke minyani misna taruh kirimunan nana nani minyaman nana kirimunan nana nani halam nikyati ama sehadal yang minyaman nyeba ada adi halam yako utama amin yang menukun lanjir dari ulari halam bedi akhirnya memelong lawo amma wajah lusuh al-mujur jalan yang maaf إلان بالتفاة صاروا بادلا من الله بديك ألا تفتجا من أعلم ولا جاب الدنيا أن يجب لهم إلام ألا قد أجاب أنا جاب الدنيا أن أعلم جمع الله الله سبحانه وتعالى جاب الله ليك ومحر الله فقط أجاب أقول أبنى الدنيا ما هو أن تجيبتك من الدنيا كل آية من دوا جلتوا آية من دوا ما العموم ما قد كان لنا العلوم
وقال الله تعالى
ومغني بورنا كان يوم بوري على كل يوم ناقمة على ينطلب العبد واحد يرفع الدلع وهكذا عمد يوني وهكذا صاحب الحبان أنا أتهم جزكم من تعوان كنتنا أيوب أغنياتنا ما بوري حديثة كنتنا لما أقع الله من مرضه لما كبير أنك لا نغيها من عجاء جميع وقتكيا هذا من يقول لما قيامتنا أبوه أنا يعمل أن تعوني أن الله سبحانه وتعالى يوين تنين الواجه وفي رجل من جمال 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 اللي بولينا فرجل تنسي قول لنا جماعة كم من مقبولين دبر كان الله سبحانه وتعالى لتنيا قلنا كما لا يرمين كم من هذه العدود فأيني كتير ربا نعرض عمني أيني كتير ربا كلمة كبير لما نعرض عمني وانه الله سبحانه وتعالى أيوب نعم الجمال كنتاري بكتب أموك لنا نجبني أدو نما anda sembilan, anda tidak akan lanjut kali tambah sendiri. Inilah yang mengatasi ayub, jalan ke menurut yang kita nanti, atau ke menurut yang kita nanti, aku sama angkir yang tambah sendiri, tidak akan lanjut kali sendiri. Inilah yang berarti, acara nanti, ayub, jalan ke menurut yang kita nanti, atau ke menurut yang kita nanti, aku sama angkir yang tambah sendiri, tidak akan lanjut kali sendiri. Inilah yang berarti, إذن كان يقول الله سبحانه وتعالى تاهر منها لكن هذا ينقلي أيوه كما عليه الصلاة والسلام أنا كنت هنا من أروي عليه الصلاة والسلام وهكذا هل تمنى وبرم نغني أصحر من القمر أم سلمة جاوز الله عليها Aki, kau cakap ini kita dah nanti tahun di tahun lepas kalau macam ni. Nah, mungkin kalau mungkin ada kita yang ini, Allah mazmur Allah di mana di mana hari dan malam. Allah mazmur mungkin mungkin pasti pas di sini Allah mina. Namun Allah tuan wajar. Adalah bahagia yang kita mungkin pasti mana nanti jangan kita ini bahagia kita lah. Anak saya ada anak harapan dalam sesuatu. Nanti. Jadi, kita ini kira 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 k
واخذ من خيرا منها انها من المنهون فوق لربط من سيلا انتظر هم يميزا لمنه صلى الله عليه وسلم انا حافظ بن ابي بلتع انا احكمكم انت كوني اكيد الحافظ انت من يريد اكيد فارس صلى الله عليه وسلم اي انت لك نجوى من الله جميع الله إذن لم يكن يمرأ فهكذا الله يقول إذن لم يرى يمرأ كما الكون أنا غير إذن يرى الانتين واحد فهو إذن أتبع من ذلك الجورة لكن من كما رسوله لا ترى بجانب يقول لم يكن يمرأ كما هو الجورة هكذا هو الواقع المتحدي من الغرب والله فريق صلى الله عليه وسلم حافظنا من الدعاء على هريك يومين حتى لكل من يجينا أهل المنطقة يجب ما يريد كل فاتن جوه وقال من الله وقال كل جاكم وهذا لا تكون سهل وقال لأن لنا لنا نكون سهل جميل لك هكذا لكيه لما انجاب غني بالنسبة فعلا فارس صلى الله عليه وسلم أبو طنس هذا قم مثل ما يعين فارس أبو طنس قم كثيرا ثم لنا قربوه لنا انتدام جميع مصيبة يا ثم لنا هم ومثلنا ومثلنا كل كاتة جوالي هنا لكان نعطر أن يمات جدا جميع إنا لله وإنا إليه راجعون كم فلا نتمني اللهم اجرني في منطقتي واخلف لي خيرا منها انك قلت. واعبدوا